من طارق بابل، نیشنل پارٹی ڈسٹرکٹ ءِ نائب صدر، اسپتال محلہ، مومن محلہ ءِ کونسلر۔ ما مرچی گوشگ لوٹیں کہ آؤکیں 8 تاریخ ءِ الیکشنانی بابت ءَ کہ آؤکیں 8 تاریخ ءِ الیکشن کہ بوگا ہاں، شمئے ادء کیچ ءُ بلوچستان ءِ عوام ءَ را ما اے پیغام دیگ لوٹیں، پہ وتا انچیں پارٹی بچارے ءُ آئی ءَ را ووٹ بدیے کہ ہا پارٹی ادء علاقہانی واسطہ شریں کارکردگی پیش بداری۔ مرچی ما بچاراں 2013 ءَ چہ پیسر مئے علاقہ ءِ حالت کجام وڑا بوتگاں۔ بلے ڈاکٹر صاحب کہ اے ٹیم ءَ اتک وزیر اعلیٰ بوت، درساں چہ پیسر آئی ءَ ادء امن ءُ امان بحال کت ءُ دومی ادء ترقیاتی کار ادء کتنت۔ ادء یونیورسٹی، ادء میڈیکل کالج ءُ اے دگہ بازیں ترقیاتی کار ادء کت ءُ آئی ءَ چہ بعد 2018 کہ یک حکومتے ات، آئی ءِ 5 سال ءِ کارکردگی ادء زمین ءِ سرا نیاہنت۔ اگاں شما لوٹے، شما ادا کارکردگی لوٹے، شما ادا اسپتالانی حالت ءَ شر کنگ لوٹے، شما ادا اسکول ایجوکیشن ءَ شر کنگ لوٹے، یا کہ شما ادا دگہ ترقیاتی کار لوٹے، گڑا شما چون کنے، شما وتی ووٹ ءَ 8 تاریخ ءَ ہرات ءِ سرا بجنے ءُ وتی ووٹ ءَ نیشنل پارٹی ءَ را بدیے۔ نیشنل پارٹی کہ وقتے کہ ادا حکومت ءَ کیت، نیشنل پارٹی ادا، نیشنل پارٹی دومی نام ترقی۔ نیشنل پارٹی کہ کئے ڈاکٹر مالک ءِ سروکی ءَ، آ ادا شمئے واسطہ ادا ترقیاتی کار کنت۔ ءُ انوں ما بچاراں کہ انوں ادا 5 سالے ادا وڑ وڑیں مردم ادا ترگاں، شمئے کرا پیداکاں ووٹ ءَ۔ شما یک جستے آناں بکنے، شمئے کرا ووٹ ءِ گرگ ءَ کاں، شما آناں بگوشے، ما واجہ شمارا چیا ووٹ بدیاں، شما کجام کار کتا؟ آنی کارکردگی سرا آناں سوال بکنے کہ شمئے کارکردگی چی یے؟ شمئے ادا 5 سال توکا اگاں شمارا کارکردگی پیش داشت، اگاں آنی کارکردگی چہ نیشنل پارٹی ءِ کارکردگی ءَ چہ بہتر بوت، ءُ شمئے حق ءِ رائے دی ہمان بدیے۔ اگاں نہ، اگاں نیشنل پارٹی ءِ کارکردگی شتریں، انچو کہ یک پتے، یک مزدوری بی یا کہ یک دفترے کارا بی، ماسٹر بی، آ وتی چکانی بارہ سوچیت، ما شمئے گوما اپیل کہیں، ووٹ ءِ دور دیگا بی وتی چکانی مستقبل ءَ بچارے۔ آ کہ ما ووٹ ءَ ادا دئیں، منی چکانی مستقبل چون بی، آ کہ ما ووٹ ءَ اودا دئیں، منی آؤکیں مستقبل چون بی۔ اے ووٹ یک امانتے، ایشی ءَ بچارے ءُ بدیے، ایشی ءَ ضائع مکنے۔ اے اچ 5 سال ءَ چہ بعد کیت۔ شما یک انچیں مردمے ءَ را مدیے کہ آ 5 سال ءَ چہ بعد بغیر شمئے کاراں چہ آ بروت وتی لاپاں پر بکناں، وتی تجوریاں پر بکناں، گڑا آ شمئے ٹیکساں، شمئے زر، شمئے زر کہ آناں رسنت، آ زمین سرا خرچ نہ بوگاں، آنی تجوری سرا بوگاں۔ دومی نیمگا تئی ہمے زر کہ تئی رسنت، اے نیشنل پارٹی والا کا کانت، نیشنل پارٹی اگر یک امیدوارے کامیاب بیتی، آ شمئے زر شمئے سرا خرچ کنت، شمئے سر صحت داں، شمارا تعلیم داں، او کوشش کہ بے روزگاری بھی دے گا کم کنت۔ او ما شمئے بلوچستان ءِ پورے عوام ءَ را، کیچ ءِ عوام ءَ را ما مرچی ادا اپیل کنیں کہ شما وتی ووٹ ءَ 8 تاریخ ءَ نیشنل پارٹی ءَ را بدیے، نیشنل پارٹی ءِ دومی نام ترقی۔ منتوار آں شما۔